اور کیا کہ پانی نا جیہڑا لوڈ ہے نا، او اس سائیڈ اپروں بہت زیادہ اچھنا ہے، یعنی کہ چنگی تو لئی کے نا تے اس جگہ تک اے رستے جتنیاں بلڈنگاں بنتی ہیں نا، انہاں ساریاں نے اگوں پانی جیہڑا نا، او آنی کے اتنا پریشر سی کہ اس جگہ اپروں روڈ کی کٹی کے نا اتھوں بن ہوئی گیا ہے۔ اے دیکھو پارلی صورت حال۔ اور مڈل وچ جیہڑا نا اس نا اک پلر دتے ہوئے اور گول شیپ نا، جس طرح اتھوں رٹھوا ہریام سٹارٹ ہونا نا، تے پہلے دو پلر جیہڑے نے او گول شیپ نے، اور اس نے تھلے وی جسٹ اک سپورٹ دتی ہوئی ہے، اور اے پورا بیم جیہڑا نا اس جگہ۔ باقی جس لے پانی اچھنا نا 1242 پر، تے اے سارا ایریا فل ہونا وے۔ او پارلا جیہڑا ٹاپ ہے نا، ایتھے تک پانی جانا وے اس نے۔ اور پانی انٹر کے سائیڈ اپروں ہونا وے، او تساں کی جگہ۔ اس طرح خوبصورت جا ویو تکن لگے ہو جناب، کنکریٹ پلانٹ نا، اور بالکل جناب تساں تکن لگے ہو کہ کوائٹ ہے۔ کافی زیادہ سٹاف جیہڑا ہے وہ اج جائی رہیا واپس، باقی جیہڑا ایڈمن سٹاف ہے وہ انشاءاللہ کل جیہڑا نا وہ لگا جاسی 25 تاریخ۔ باقی انشاءاللہ عید دیاں چھٹیاں تو بعد دوبارہ رونقاں لگسن اور اے ساری مشینری جیہڑی تساں تکن لگے ہو نا انشاءاللہ دوبارہ تو ایکٹیو ہوسی۔ اور رٹھوا ہریام برج نا جیہڑا باقی کم رہی گیا ہے، او انشاءاللہ فائنل کرسن۔ اس نیاں رابطہ سڑکاں اور اس تو علاوہ ٹاپ نا جتنا کم ہے نا، اس کی بھی انشاءاللہ مکمل کرسن۔ منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ اور رٹھوا ہریام برج نی انٹرنس تکی رہے سو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 24 مئی 2026 اور دن ہے اتوار نا۔ اور اس ویلے جائی رہیا رٹھوا ہریام برج پر، اور تساں کی سٹارٹنگ نا جتنا ویو ہے نا، او دساں کہ جس جگہ پر دو سائیڈاں پر دسیا سی نالیاں بنسن، اور اس ویلے جناب اس نے پر کیا صورتحال ہے۔ اک مین جگہ جس جگہ پر شگاف بھی پئی گیا ہوا ہے، او جگہ بھی تساں نال شیئر کرساں۔ اور اگے جڑی کا جناب تساں نال شیئر کرساں کہ رٹھوا ہریام برج پر کتنیاں چھٹیاں ہن اور کدوں تو دوبارہ کم سٹارٹ ہوسی۔ اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ الحمدللہ، بارش جیڑی ہے اج صبح نی سٹارٹ ہے میرپور نے اندر، اور تباہی نی گرمی تو بعد اج تھوڑا موسم بہتر ہویا ہوا ہے۔ بارش نے اثرات تساں تکن لگے پے ہو۔ مین روڈ ہے، جیسے ہی تساں نویں چنگی کولوں انٹر ہونے ہیں نا، تے اس نیاں سائیڈاں نی صورتحال تکن لگے ہو کیا بنتی ہوئی ہے۔ اے نشان لگیا ہوا ہے سائیڈاں پر۔ اس نے بالکل پوری لائن ہے نا جیڑی، اس نے پر لائے سن پتھر، لیکن کافی جگہ پر جیڑا نا ڈسٹرب کر چھوڑے۔ اس سائیڈ پر بھی لگے ہوئے ہیں پر۔ اے دیکھو۔ اور اس سائیڈ پر اگے بیریئر لگیا ہوا ہے۔ اے دیکھنے پے ہو۔ اور میرپور سائیڈ پر واحد شگاف ہے نا جیڑا، او اس جگہ پر پیا ہوا ہے۔ بہت زیادہ حالت خراب ہے۔ یہ دیکھو۔ بہت ڈینجرس صورتحال ہے۔ اور جیڑی اس جگہ پر مٹی ہے نا، وہ بھی ریتلی مٹی ہے۔ اور یہ دیکھو کتنی زیادہ اس جگہ پر اٹھائی گئی ہے۔ بیریل جیڑا ہے وہ ہوا چ ہی رہی گیا، اور جیڑی اوپر اے پردی بنتی وی ہے، اے وی ہوا چ ہی ہے۔ اور کیونکہ پانی نا جیڑا لوڈ ہے نا، وہ اس سائیڈ اپروں بہت زیادہ اچھنا ہے، یعنی کہ چنگی تو لئی کے نا تے اس جگہ تک اے رستے جتنیاں بلڈنگاں بنتی ہیں نا، انہاں ساریاں نے اگوں پانی جیڑا نا، وہ آنی کے اتنا پریشر سی کہ اس جگہ اپروں روڈ کی کٹی کے نا اتھوں بن ہوئی گیا ہے۔ اے دیکھو پارلی صورتحال۔ اور اتھوں بن آلی سائیڈ بہوں بڑا نالا ہے، اے دیکھنے پے ہو۔ اور اس تو تھوڑا جا اگے جیڑی پہلی پلی اچھنی ہے نا، او تساں کی اتھوں میں زوم کری دسنا، اے آلی ہے۔ اکثر میں ولاگ اس جگہ اپروں سٹارٹ کرنا ہونا، اس تو اگے پھر دوسری پلی ہے۔ اور اے جیڑی پہلی پلی ہے نا، اتھے تک دوواں سائیڈاں پر نالیاں بنسن۔ جس طرح میں تساں کی سریا دسیا سی نا کہ فائنل کیتے آئے نے، او اس جگہ تک بنسی، کیونکہ اے جیڑے اثرات نا بارشاں نے، اس وجہ تو جیڑا نا اس جگہ پوری چ نالی بنسی۔ یہاں تک اس تو اگے پھر جیڑا نا او نالی نی ضرورت نہیں ہے۔ اچھا ہن اگے جلنے آں، جس جگہ پر اے پلی بنتی ہے نا، اتھوں تساں کی ساری صورتحال دسنے آں۔ اے میں ہن فائنلی اس جگہ پر آئی گیا واں، جتھے تک تساں دسیا سی کہ دوواں سائیڈاں پر نالیاں بنسن۔ اے تکن لگے ہو، اے پہلی پلی ہے۔ اور اس جگہ اپروں، اے جگہ جیڑی ہے نا، بہت زیادہ ڈونگھی ہوئی وی ہے۔ جس طرح پل سٹارٹ ہونا سی نا، تے جس جگہ اپروں ہوئی سی، اس طرح۔ اور اس جگہ اپروں انہاں تکو پانیاں سے بنایا نے رستہ، لیکن بالکل بس اے جگہ جیڑی ہے نا، پکی کیتی سی پہلے، باقی اے سائیڈ جیڑی ہے نا، بالکل اسے طرح روڈ چھوڑی وی سی نے، کیونکہ اتھوں پانی جیڑا نا، اتھے تک پہنچنا ہی نہیں کہ اتھوں باہر نکلے، تاں ہی اس جگہ پر پانی کھلتے آوے۔ اور اے تکو ادھر صورتحال۔ اس جناب پورا بیم جیڑا بنتے آ اس جگہ تک، اور اس جگہ پروں وی جیڑا نا اس نی بیس پار ہے، اور مڈل وچ جیڑا نا اس نا اک پلر دتے ہوئے اور گول شیپ نا، جس طرح اتھوں رٹھوا ہریام سٹارٹ ہونا نا، تے پہلے دو پلر جیڑے نے او گول شیپ نے، اور اس نے تھلے وی جسٹ اک سپورٹ دتی ہوئی ہے، اور اے پورا بیم جیڑا نا اس جگہ تک آیا ہوا ہے۔ باقی جس لے پانی اچھنا نا 1242 پر، تے اے سارا ایریا فل ہونا وے۔ او پارلا جیڑا ٹاپ ہے نا، ایتھے تک پانی جانا وے اس نے۔ اور پانی انٹر کے سائیڈ اپروں ہونا وے، او تساں کی جگہ دسنے ہیں، اے تکو۔ ادھروں جیسے پانی اپ ہونا جانا نا، تے ادھروں پھر پانی اس سائیڈ پر آئی جانا۔ بہت جلد جیڑا نا پانی اتھوں اس سائیڈ پر انٹر ہوسی، پھر تساں کی اے ساری صورتحال دساں۔ اے ہے جناب پہلی جیڑی اس کی پلی آکھی سکنے ہو، باقی ہے تے کافی بڑا اے ایریا بنتے آوے، اور اے جناب اس نی بیس نی ساری صورتحال ہے۔ اور اتھے تک جس طرح تساں دسیا کہ انشاءاللہ نالیاں بنسن اور پانی جیڑا نا اتھوں اس سائیڈ پر ایگزٹ ہوسی۔ اے تک۔ اور اس سائیڈ اپروں اس پلی نی دوسری سائیڈ ہے، اور اس سائیڈ اپر رٹھوا نا علاقہ ہے، اور اے سامنے جیڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، اے ساری شوکت سکیم ہے، اے سامنے۔ اے پرائیویٹ رقبہ سی اور اتھا جیڑا نا اے بہوں بڑا ٹاؤن ہے، اے شوکت سکیم، جیڑا نا ریڈیو اسٹیشن تو لئی کے نا تے اس جگہ تک اے سارا شوکت سکیم نا ایریا ہے۔ کافی زیادہ آبادی ہوئی ہے اس سائیڈ پر، اور اے پانی جیڑا نا اے پارلی جیڑی آبادی ہے نا اتھے تک پانی جانا وے، اے اس جگہ تک اس نے بیس آلی سائیڈ پر اچھنا پانی۔ اچھا، ہن جلنے آں مزید اگے اور تساں نال باقی اپڈیٹ جیڑی ہے نا، او شیئر کرنے آں۔ اے جیڑا ایریا تساں تکن لگے نا، اے بالکل بیلنس وچ بنتے ہوئے اور اس جگہ پر ڈرین نی ضرورت نہیں ہے۔ اور تساں کی دسنے آں کہ اس جگہ پر ایگزٹ واسطے نا انہاں دوواں سائیڈاں پر جگہ بنائی ہوئی ہے۔ اے اے ہن کتنی بارش ہوئی ہے نا، اتھوں سارا پانی جیڑا وے، او ایگزٹ ہوئی گیا وے۔ ہیں تکنے پے۔ اسے طرح اس نی اپوزٹ جیڑی سائیڈ ہے نا، اس سائیڈ اپر وی اسے طرح ہی بنایا نے سلوپ۔ اے ہن آئی گئے اساں دوسری پلی اپر۔ اے پلی وی جیڑی ہے نا، او نارمل روڈ کولوں ہائٹ اپر ہے، کیونکہ سائیڈاں جیڑیاں نا، او بنتیاں کافی ٹائم ہوئی گیا، تے کہنے لگے ہن اتھوں فیر ڈاؤن ہے۔ ماشاءاللہ جی، سامنے بڑا خوبصورت جا ویو آئی گیا ہوا ہے۔ بالکل اساں پہنچی آئے آں انٹری پوائنٹ پر رٹھوا ہریام برج نے، اور سولر پینل اور لائٹاں لگیاں نا، اس نے نال لک ہی جیڑی ہے نا، چینج ہوئی گیا اس جگہ پر۔ اے دیکھو۔ جی ویورز، پہنچی آیا انٹری پوائنٹ پر، اور اس جگہ پر تساں کی پتہ کہ بیریل ہے، اور بیریل کی جناب اے تکن لگے ہو، تالا لگے ہے، اور شاپر تاں پلیٹے نے کہ بارش بھی ہوئی ہے۔ اور یہ جڑی انٹرنس بنی سی، اور بڑا پیارا جا ویو، اور سامنے جڑا لائٹاں نال، پولاں نال جڑا اس نا ویو بنی گیا نا، وہ ٹوٹلی ڈفرنٹ ہوئی گیا ہوا ہے۔ اور جی ہاں جی، انٹرنس تساں کی نظر آئی رہی ہے نا، انشاءاللہ جڑا ایریا میں تساں کی دسیا نا، اس سارے ایریا وچ بالکل انشاءاللہ ایہا جی روڈ بنسی، نویں چنگی تو لے کے اس جگہ تک، اور ادھروں جناب اسلام گڑھ سائیڈ نا جڑا انٹری پوائنٹ ہے، اتھوں لے کے تے پلائی موڑ تک انشاءاللہ۔ جی جناب، میں سوچا کہ کیاں نہ تساں کی ہن ڈرون ویو بھی دسے جان، کیونکہ باقی ساری صورتحال تساں تکی ہے، روڈ نی صورتحال بھی تساں دسی ہے کہ جس جگہ پر شگاف پیا ہوا ہے، اور اس تو علاوہ جناب تساں کی جڑا کیمپ آفس ہے، وہ بھی دساں ڈرون ویو چ، اور باقی جناب انٹرنس بھی تساں تکن لگے ہوئے ہو، اور عید دیاں چھٹیاں ہوئی گئیاں اور ساری لیبر لئی گئی ہے، اور انشاءاللہ 2 تاریخ تو بعد لیبر اچھنا سٹارٹ ہوئی جاسی۔ بالکل جناب، اور 27 تاریخ تساں پتہ کہ عید ہے، اور اس ساری صورتحال وچ کوئی خدا نخواستہ کوئی ہیپن نہ ہوئی جاوے یا بعض بندے اچھنے نا، اندر جانے نی کوشش کرنے یا کوئی ضد کرنے، اس وجہ تو جناب دوواں سائیڈاں پر جڑے متعلقہ تھانے نا، انہاں کی آگاہ کیتے آوے، اور سیکیورٹی اس وقت تکن لگے ہوئے ہو جناب کہ اس وقت بھی سیکیورٹی نی گڈی جڑی ہے نا پولیس نی، او انٹرنس نے اوپر موجود ہے، کیونکہ بے شمار بندے اچھنے نے اور ہر بندے نے مائنڈ چ یہی ہے کہ جی جناب پل بنی گیا ہوا ہے، اساں اس کی کھولو۔ بیریل پر بھی بعض بندے آنی کیا جناب بحث مباحثہ کرنے نے، اور اس تو بعد جناب گیٹا پر بھی جائی کے، تے لہذا اس چیز کی کنٹرول کرنے واسطے نا انتظامیہ تساں تکن لگے ہو کہ ہائی الرٹ ہے۔ اور تساں نال بھی یہ ریکویسٹ ہے کہ جڑے بندے اتھوں اگر تکن لگے وی لوگ، عید دیاں دیہاڑیاں وچ بھی اس سائیڈ پر اندر جڑا نا او داخلہ ممنوع ہے دوواں سائیڈاں اپروں، میرپور سائیڈ اپروں وی اور اسلام گڑھ سائیڈ اپروں وی۔ اور اس ویلے تساں ساری صورتحال اتھے تکن لگے ہوئے ہو کہ اس ویلے وی جناب بندے اتھے موجود ہن اور خدا نخواستہ کسے وی ہنگامی صورتحال کی نپٹنے واسطے او تیار ہن۔ باقی اوور آل اگر تساں ساری صورتحال دسی جائے، جس طرح کہ تساں پتہ ہے کہ ایکسپینشن جوائنٹس نا کم جڑا وے او ٹاپ اپر رہی گیا وے، اور اس تو بعد انشاءاللہ عید نی چھٹیاں تو بعد رابطہ سڑکاں نا جڑا کم ہے نا، او وی شروع ہوئی جاسی۔ اور اس تو بعد جڑیاں لائٹاں تساں تکن لگے ہوئے نا، انہاں نے اندر جناب بیٹریاں وغیرہ نا سارا سسٹم ہوسی۔ اور اس تو بعد جناب پھر انشاءاللہ، بہت زیادہ وی لگا اگر تے اگست تک جڑا نا، اجے وی چانس ہن کہ اگست تک انشاءاللہ اے فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ اور باقی جناب اتھے نی کیا صورتحال ہے، اگے جلی کے تساں کی او وی دسنے آں۔ رٹھوا ہریام برج نے جڑا سٹاف ہے، اس آفیشلی جڑا او کل جڑے سارے جڑے ایڈمن سٹاف ہیں او جاسن، اور باقی جڑی لیبر ہے نا او اج تو جانا سٹارٹ ہوئی گئی ہے۔ کافی زیادہ بندے جڑے نے او اج لے گئے نے، اور اج تساں تکیا کہ بالکل نا ورکنگ جڑی ہے نا او نہیں ہوئی رٹھوا ہریام برج پر، جس طرح کہ کل تساں دسیا سی کہ لاسٹ ورکنگ ڈے سی کل، اور کل سولر پینل اور لائٹاں نا کم جڑا او کمپلیٹ کری کے گئے نے، اور انشاءاللہ 3 تاریخ کی جڑا نا دوبارہ تو لیبر اچھنا سٹارٹ ہوئی جاسی، اور پھر انشاءاللہ نیکسٹ جڑا فیز ہے نا او سٹارٹ ہوئی جاسی، اور جڑیاں رابطہ سڑکاں ہن انہاں نا کم وی کنٹینیو ہوئی جاسی۔ باقی سائیڈ اپر تساں تکن لگے ہو منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی، اور ادھر جناب ساڑا سائیڈ آفس FWO نا۔ سیکیورٹی سٹاف ہے جڑا او سارا اتھے موجود رہسی، اور سائیڈ کیمپ اپر وی جناب، جس طرح کہ تساں پہلے وی پتہ ہے کہ اس تو پہلے وی کافی زیادہ ہالیڈیز ہونیاں سن، جس طرح عید اپر، اور کیمپ وچ وی بندے ہونے نے، اور اسے طرح ٹاپ اپر جڑا ہے او اس دفعہ تے سیکیورٹی جس طرح کہ تساں تکی ہے نا کہ بہت زیادہ سخت ہے، کیونکہ روڈ جڑی ہے نا کمپلیٹ ہوئی ہوئی ہے۔ پہلے تاں تساں پتہ کہ روڈ بنتی نہیں سی۔ باقی سائیڈ پر ساری مشینری جڑی ہے، سامنے تساں کی کرین وی نظر آئی رہی ہے، ڈمپر وی نظر آئی رہیا، ایکسکیویٹر وی نظر آئی رہیا، کنکریٹ مکسچر وی تساں تکے، ٹریکٹر وی، ایوری تھنگ، ہر چیز جڑی ہے نا او بالکل سٹاپ ہوئی ہوئی ہے۔ ہر چیز جناب اپنی جگہ پر کھلتی ہے، اور انشاءاللہ تھوڑے دناں تک دوبارہ لیبر اچھسی۔ اور سامنے تساں کی پول وی نظر آئی رہے ہیں جناب، جڑے باہر روڈا پر لگسن۔ گینٹری نا سامان جڑا ہے او وی اس جگہ پر ٹکیا ہوا ہے۔ اے سارا میں ویو تساں کی تکایا ہوا ہے سائیڈ آفس نا۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ اور اگین اوہے ریکویسٹ ہے کہ جناب جڑا سٹاف ہے انہاں نال تعاون کرو، اور فضول جڑا نا انہاں نال بحث مباحثہ جڑا نا، ہن اس لے وی میں اتھا کھلتے اساں، کچھ بندے آئے نے، انہاں بڑا تنگ کیتا اور بالآخر جناب واپس لے گئے، اور اس ویلے وی جناب ساری صورتحال تساں نے سامنے ہے۔ یہ سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا سی، تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ کدوں جناب دوبارہ تو کم سٹارٹ ہوسی اور باقی روڈ نی کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کیتی ہے۔ ہن میکی اس ولاگ وچوں اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔